افتر ذا ميز انا مش هكمل والله انا مش هكمل سوري. السلام عليكم، معكم منذر من قناة انفنس دي جيمينج، واليوم رجعنا لكم مرة ثانية في لعبة ليرز اوف فير الجزء الثاني. واللي ما شاف الحلقة اللي طاف، الحلقة العقوبية الرهيبة، يضغط هنا somewhere here on the corner. فخلونا ما نحكي الكثير وندخل ونكمل هذه اللعبة الاميزنج. طيب طبعا هذا الحلقة اوفيس اوكي. هذا الحلقة والحلقة اللي طاف عبارة عن بازلز الغاز، لازم تشخل لي مخك، تضرب لك دبل اكسبريسو، تو شات، قهوة عمانية تركية، كله كذا في خلاط، تعطيهم خلطات كذا وان كذا رشفه واحده. اوبس. I know. Henceforth I shall be Captain Baines. Captain Baines. But Captain Baines isn't a girl. Steady your tongue. صح والله. Master. I can be whoever I choose to be. If your little mind says otherwise, then to the depths with it. شديد. أين الأخت باية تكون كابتن والولد يقولها أنه ماشي بنت كابتن؟ هل تتفقوا ولا؟ ما علينا، الأخوان ممكن يكونوا بغمان. أوبس. Where is the office? Oh my god. Oh my god, I found the office. Oh my god. أوبس. شنو هذا؟ هذا كأنما السفينة ولا قارب باخر شيء كذا. أيوة شنو يلا اديله. هذه الصورة مال سبايدر مان في رحلة. أيوة وأبوي هذا كأنه سمك القرش قروشي. لماذا لا يستجيب؟ آه مني في كهرباء. Where is the wire? Yes. Yes please. Wire. Put مني. داخل. سوي داخل كله. سوي داخل كله. أتوقع هذا هو القطع المطلوبة. أيوة. Oh. One piece left. Please. Where? One piece left man. Where? Where are you? Somewhere here. Oh. Yes. Yes. Yes, please. Give me Hadid. I need the shield. Where is the shield? I need to ركب صاروخ. أتوقع هو ذا. Yes, I found. أي بنا لنطلق الصاروخ. جمعنا على الصاروخ. 3, 2, 1, go. الله. إيه ده. My brother. He was always there, following in my footsteps. Silent. Smiling sadly, like a warm shadow. Always there, but never really present. Sometimes, when darkness fell across town, he'd sneak out of the house. He'd look up into the night sky, watching the stars, but never really seen. وش سويت؟ وش يعني؟ إيه. My brother. He was always there, following in my footsteps. Silent, smiling sadly, like a warm shadow. Always there, but never really present.
أوين لا تصطدم بال أوين ما ندعم. أنا الكابتن يعني. يس يس نو لا يس يس اصطدام اصطدام. حادث حادث وابوي وابوي شنو هذا؟ His eyes would light up. The stars were over. يا أخي وش هذا؟ قسما بالله. ربي الأرض. My brother. My brother وحدك. كلب واحد. Following in my footsteps. Silent. Smiling sadly. Like a warm shadow. Okay. فهمت. Always there, but never really present. Sometimes, when darkness fell across town, he'd sneak out of the house. Okay, okay, okay. I got it, I got it. Watching the stars, but never really seeing them. I got it, man. What he really saw was a thousand souls. Okay, جاني هذا الخبيث العمل. Light up. The stars were already there. At that moment. Yes, yes, yes. I know, I know. To make a thousand hearts bleed. Acha. A thousand heads turn. Wabi, wabi, wabi. Lulu, تقول لي لولو. A thousand eyes weep. قها قها قها. My brother. قها. The silent dreamer. Dreaming that a day would come when we could leave it all behind. Wow. إنه الشمس. The journey of a life. وصلنا إلى الشمس يا سارة. A light on the horizon. Wow. A flame. Oh, wow. To cool his own. Allah Allah Allah. Yes, he had it in him. لا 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 لا. لا تيجي ناحيتي. Burn. Please. Make them feel alive. Alive. وحدك. Make them live forever. وحدش. A thousand lives. وحدش. But never mind. لف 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 لف. لف لف. والله شوف شكل مبتسم. مالها مالها مالها. اي لحظه لحظه لحظه. وان مومنتو وان مومنتو. وي دون بروبليما. وي دون وان برو. اي ده اي ده القمر المعفن ده. سلامات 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 سلامات. فيروس فيروس. هلا ايه ده ايه ده ايه المريخ ده. اوهو او نو وات وذ ذا بلاك وندر دو ناو دونت وري. اوكي وان داي ويل جيت باثروم. وصلنا الباثروم يلا وصلنا الباثروم يلا وصلنا الحمام يلا. ايوه ايه ده لودينج عم تعمل لي لودينج. ايوه حلو. Lily, what if something bad happens? What if I can't find you? What if I can't find you? Listen to my voice. Hold it deep inside. Yes. And I will always be there for you. Allah Allah. Forever. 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 الاخوان بريتش لكن في عرق مشان هذا نمونا. هذيلا مهجرين اصلا. الله الله. عم اعمل صوت. ادخل يلا. فولو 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 سهم. اتبعوا هذا اللي هي اسهم. سوف تساعدكم كثير على التغلب. جاني جاني جاني. وابوي وابوي يطفو. وابوي وابوي وش هذا؟ مو ذنبة. وش ذا؟ او ماي جاد او ماي جاد. اي ام ان ذا روم.
اوكي وش اسوي يعني؟ شامبو يعني؟ ايوه اها مروحة وبعدين؟ ما فهمت اها يعني لازم نكبر الشجرة؟ نكبر الشجرة كيف نكبر الشجرة؟ نفتح المروحة بسم الله ايوه المروحة المروحة عم تشتغل اه طلع لي ظل ايه ده؟ اه احجار هناك احجار اوكي طفي ليش احجار؟ ايوه اكبري اكبري يا شجرة ما تكبر وش هذا؟ اه انه صنبور صنبور ماء آه. الله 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 اه تبى مروحة اعوذ بالله اعوذ بالله هناك اصوات غير مستحبة مالها مالها ايوه ايوه بصي الشجرة كبرت والله هكبرها كبرها اوي الله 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 اه شمس يس مي ميك تري افتر كم بيج يس موسيقى اه نسوي موسيقى للشجرة اوكي ما فهمت اوكي كبرها كبرها سوي لها شجرة سماد سماد يس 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 او ماي جاد اي ام وير انا مين انا فين كمون مين اه يعني انا ما مت يس شابتر جديد والله هذه اللعبة يجيب عمود الفقري دير سير لا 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 سوري لحظة لحظة او ماي جاد وات از اوكي فوش المطلوب منه فادر نو بليز فادر نو بليز وش فادر نو بليز وش فادر نو بليز في شيء راع بنا stay out of it lily ما ابوي why can't you just leave us alone why just you keep me alone nah. مسكين you fill the boy's head with nonsense yes as if it wasn't useless اعرفكم على الجنجل لاند وصلنا غابة يا شباب هل هناك وابوي you're the one who's useless You cruel one-eyed freak! What did you call me? Get away from him! You monster! Wow, boy, you're a monster. Gosh, the monster. Gab, the monster. هذا المعفن. شوف. والله العظيم راح يجيب المونستر. حلو. حلو. اعرفكم شباب موجودين ذا ميز ذا ميز واو
ايوه اوكي. الشردة، الشردة نص المرقلة يا سارة، الشردة نص المرقلة. وين جاني؟ وين انا؟ وين صنوبر؟ تقول لي شجرة صنوبر؟ نحن نركض وراء الشمس. أيوة والله أنا فين؟ أنا تايه والله، والله إذا رجع لي رويزة وراح ملح. أوكي هنا. يس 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 ريوز. أيوة ريوز. Oh my god. Oh my god. Yes, behind. Behind the fire. وابوي. وابوي. احترق علي. احترقت. احترقت علي. لا. Oh my god. I did it. دول. والله جيني. والله النار مولع. صح انه لعبة ذا ميز هذا. وين؟ وين اروح؟ ايوه وابوي وابوي شيمه شيمه ماروم. ايوه ايوه نجونا. في موسيقى وما في موسيقى. اروح ولا ما اروح شباب؟ اروح ولا ما اروح؟ ايوه وابوي خلا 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 ليل. لا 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 يا معفن. ويش هذا؟ ارجع ريوز ولا ويش؟ اوكي حصلنا. اوكي I did it. يا اخي وين اروح تو؟ هذا يجيني. ليش يجيني؟ اه هنا. اوكي يس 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 بليز يس بليز. وابوي رايح قاعد يدخل لي. شوفوا شباب، وابوي يروح يمين يسار بعده، يروح يمين يسار. تقول لي لا امبا زيببل امبا زيببل. انا فين اروح؟ اوكي هذا بيجي هنا، بستخبي هنا. وابوي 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 تقول لي يمين يسار بعده، يمين يسار. تقول لي يشلك شل. اوكي هل في اي لفات؟ اه اوكي اوكي I found it. يس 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 جو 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 جو. وابوي انه ضيق، انه ضيق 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 جدا جدا ضيق. Yes! Yes, I made it! It's today. It's today. I know. Why not? I'm going to see her. في حاجة انفتح لي والله. Take care of the house. Did you get anything for James? Yes. It's his day too. Yes, please. Yes, please. I had to buy something for your mother. I have to buy. That's all I could afford. والله ما عنده فلوس مسكين. شباب نحتاج متبرعين. متبرعين جابنين جادين. وين هو؟ هنا. نحتاج الى متبرعين جادين، نحتاج الى جادين. يس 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 فاينلي افتر ذا ميز. انا مش هكمل والله، انا مش هكمل سوري. اضغط لايك واشترك وسبسكرايب إلى أن نلتقي في حلقات القادمة يا جماعة. نراكم على خير. سلام.